تو کی کیا آخنا ہے، او آواز نہیں اچھنی؟ کیا؟ چلو، رکھو۔ جی۔ بس ہن جائی رہے ہیں گھراٹا نی سائیڈ۔ معاذ کی بالکل دبیا ہوا میں اپنے اگے اگے۔ جیڑا اساں ٹلی کے آئے ہیں۔ ویسے دوبارہ جیڑا اے والا سا، او اساں نہیں منتخب کیتا۔ اس دور نے ناکام اور کامیاب عاشق بالکل سارے اتھے تکی سکنے پتھراں پر۔ انہاں پکھیاں ٹکرانے تو بعد اپرے اس کی پھر انرجی ملنی ہے اور اس نا کنیکشن ہونا۔ اس نا کنیکشن اے اپر والے اس اپنے ٹیکنیکل چیز ہے اسی۔ آئے تساں تکنے ہو۔ اے جیڑی چیز انہاں بنائی وی ہے۔ اس نے وچ چھپ گئی۔ اے گڈی تکی سکنے ہو تساں، کتنا کسیا۔ نہ، نہ۔ عقل مندی ہے یا پھر او کم ہویا سی جیڑا بنجوسا جھیل وچ بندیاں نے نال ہویا۔ تیاری کرنے پے ہیں جی۔ سردی تے کافی ہے، کیمرے نا بھی ڈر آ، ماحول نا بھی ڈر آ۔ چیلنج بھی پورا کرنا ہے۔ صابن ہے مجھے۔ انہیں سروئے نال تعلق ہے ساجد رحمان صاحب نا۔ انہاں نے ماڑے خیال اچ ناں لکھیا ہوا، ساجد ار لکھیا ہوا، تے اگے ماڑے خیال اچ انہاں نے دانے پین گئے ہوئے، تے او واپس گئے اٹھی ہوئے۔ تو کی کیا آخنا ہے، او آواز نہیں اچھنی؟ او دانے میں ہے کہ نہیں تے زیادہ گھراٹا بھی آئی ہے۔ فٹافٹ ٹی او دانے جے تے پہ آئی ہے۔ ایک منٹ جھوٹ۔ اجے پڑھنا ہے تو سارا اجے پڑھ۔ موسیٰ اوئے، او موسیٰ، اے را دانے چائی کنی جل گڈی رکھی دے۔ چاچو تھوڑا کو نہیں پجنا۔ ہاں، اے دانے رکھو نا، اس اپر تے کنی جلو جائی پیائی نو کرا ٹائر۔ گڈی نیڑا کرو نا پہلے، گڈی نال کری لو۔ اگا کرو۔ چلو، رکھو۔ جی۔ پھر کیا سی، راتی روٹی تے نہیں لبنی؟ کیا سی پھر او؟ لے کیا سا کہ کوئی گڈی شڈی اچھا اس پر رکھی تے کھڑیا جا، کیونکہ ماڑا بھی پٹھا پریتیا وا، وزن چانا بڑا مشکل ہے اور گڈی اساں کی لبھی گئی ہے جی۔ جرائی جانے، ٹوٹا جانے آلا جیڑا سکولے نے بچیاں کی کھڑنے نے، تے انہاں نے چھتا پر سٹساں، اتھا جلی پھر گھراٹے پر دانے پیائی کے تے واپس جانے نا کوئی بندوبست کرنا پیسی، لیکن جانے نہ ہوئی گیا۔ نس جان دینے اج، اج بالکل اگا کھلتے ہیں ڈکساں۔ جی تے ناظرین، پچھلا ٹوٹا اساں کری ہے پرینک، اس کھلایا کوئی نہیں ہے۔ اور اس تو بعد جیڑا دوا ٹوٹا اچھنا ہونا، او بالکل پہنچی ہے۔ اس نے ویٹ چوں جوں ہی اچھا وچ سٹنے دانے تے سدھے گھراٹ تے۔ جی سرکار، اے ساڈی جی ٹی روڈ تے تکی رہے ہوسو تساں، بالکل آف روڈنگ واسطے جیڑے لوگ ایڈونچر کرنے نے خواہشمند ہے، انہاں کی دسنا ہوسی ہے کہ اے بندے بھی کوئی اساں نے کلاس نے بندے، بالکل اے آف روڈنگ نہیں ہے، بلکہ مجبوری نے تحت لوگ اپنے گھر اس روڈ تو گزری تے جانے۔ اس تو بعد روڈ جانی ہے سدھی جرائی۔ جرائی اور کرنوٹی نے درمیان جڑا ایک نالا بہنا، رنگڑ بہنی ہے، اس نے وچ کراٹ، اس کراٹ تے اج جائی رہے ہاں، تے اساں نے بالکل استاد سمر شاہ گڈی لمبو لم، چھکو چھک، طریقو طریق جائی رہی ہے اپنے روٹ تے۔ روڈا نی اساں نی حالت تے تساں تکی ہوسی ہے۔ اے کچھ اپنی مدد آپ، جرائی نی جیڑی ٹرانسپورٹ اس طرح گزرنی، انہاں اس کی سموتھ کیتا سا۔ کافی زیادہ اس طرح نی سی اے جگہ، لیکن اس کی پھر ایک سائیڈ انہاں بائی تے پلان کیتا ہے۔ اس تو بعد نال تساں تکی سکنے ہو، اساں نا سابقہ گراؤنڈ ہونا سا، اور اس ٹائم سیکنڈ ٹائم جیڑیاں وی ایکٹیویٹیز، جیڑے وی منڈے کھیلنے نال وابستہ یا اس طرح نی سرگرمیاں نے نال ہونے سے وابستہ، او اس گراؤنڈ وچ اپنا ٹائم گزارنے سے۔ ہن تے خیر اتھے کنک رڑی گئی ہے۔ تے ساری نوجوان جیڑی نسل ہی، او اگے پچھے تتر بتر یا پھر کچھ مختلف گراؤنڈاں دور دراز جیڑے اتھے جائی تے اپنے صحت افزا سرگرمیاں چ مشغول ہونے۔ باقی اساں اتھوں انہاں کولوں اگوں راہ فرار گھنساں، پھر اپنے سرے پر چانی پیسی دانیاں نی گتھی تے اگے گھراٹے۔ جناب عالی، اے نیچے آ او گھراٹ تکنے سو تساں، باقی بند بننی انہاں دا گھراٹا نی سائیڈ پانیاں نا رخ کیتا نے۔ اے جیڑا تمبو لگا نا، اے آ گھراٹ، اساں اتھوں کٹھے رو مارساں چھال بن گھراٹے پر۔ اے ٹوٹے کولوں لفٹ گھندی سی ہے، جناب نا شکریہ۔ تے بس ہن جائی رہے ہاں گھراٹا نی سائیڈ۔ معاذ کی بالکل دبیا ہوا میں اپنے اگے اگے بڑھیا ہویا جیڑا اے وی کسے لین اپر لگنا نہیں ہونا، لیکن اج جیڑا شاید ولاگ نے چکرے چوں ٹری پیا۔ باقی ہور وی اتھے بے شمار چیزاں ہیں جیڑیاں تساں کی دساں میں۔ بے شمار پتھر جیڑے او زخمی ہوئے وے، لوکاں نے نقوش کنی تے اپنے۔ بے شمار ایسے نے جیڑے پرانے لوک اتھے ہونے سے نا رنگڑا چ اپنا فالتو ٹائم سپینڈ کرنے یا پھر زیادہ تر گھراٹا پر اگر کوئی اچھا ٹھی تے دانے پیانے جتنا ٹائم لگنا سا، اس ٹائم نے دوران او پھر یا تو غسل کرنے سے یا مچھیاں پکڑنے ہونے سے یا پھر او پتھر کنی کے پتھراں پر نقش نگاری کرنے سے، اپنے ناں شاں لکھنے سے۔ بڑا ڈینجرس وے آ جی، بچی بچائی دا ہوئے۔ وزن وی کافی آ۔ چانے مکی آپا سے، لیکن مکی تھوڑا جا مسئلہ آ۔ پرابلم ایہہ آ کہ پٹھا پریتیا وا، جس نی وجہ تو میں نہ چائی سکنا اس کی۔ پروگرام بڑھنے کے 100% چانسز یہاں پہ موجود ہیں، کچھ بھی ہو سکتا ہے۔ کنڈیاں تو بھرپور اور دشوار گزار کٹھن راستے عبور کرنے تو بعد اساں اپنی جیڑی منزل مقصود ہے، اس نے بالکل کول پہنچے آں۔ اے نکا جیڑا اساں ٹلی تے آئے آں۔ ویسے دوا راہ جیڑا اے والا سا، او اساں نہیں منتخب کیتا۔ گھراٹ تے ویسے سٹاپ لگنا، رکھیو۔ گھراٹ ہے سٹاپ، تکنے کوئی بندہ اگر ہے تاں اساں اس کی چلائی، پھر تساں ایکسپیریمنٹ کری کے دسنا۔ اے چونگاں پیٹھیاں وا، باقی جیڑیاں چیزاں تساں کی دسنا چاہنے سیاں، انہاں نا وی تساں کی دیدار کرانے آں۔ اے تساں تکی سکنے ہو۔ اس دور نے ناکام اور کامیاب عاشق بالکل سارے اتھے تکی سکنے ہو، پتھراں پر اپنے نقوش و نگار چھوڑی تے اگے پچھے اس لے اپنے اپنے۔ کچھ لوگ اس لے اتھے، کچھ مختلف بیرون ممالک اپنے روزگار نے سلسلے مقیم ہے۔ شعیب، بابر، خلیل، اس تو بعد اشتیاق، اورنگزیب اور ایس تو تیر زخمی، پتہ نہیں کہہ کہہ بلائیاں نے ناں لکھے۔ اے سرکار اساں نے انہاں لوگاں نے کتھے آں؟ کتھے آں؟ اے سرساوے تو کی باجی بدمعاشی کرنا پیا، اس کی پوڑنا پیسی۔ اپر اچھنے آں کھلیا۔ جناب، گھراٹے نا جیڑا طریقہ کار ہونا، او پریشر دتا جانا، مختلف نالی بنائی کے، جس طرح اے نہیں تساں تکنے پے ہو کہ باڑ جی لگی ہوئی ہے، اسے طریقے نال او اٹ بنائی، پانی کی ڈکنے اور پانی نی اس طرح نی کل بنانے، اس کل کی پھر جیڑا اگے او جانا پانی گھراٹے نے نیچے آلے پکھیاں نے نال دا ٹکرانا، اس تو بعد او انرجی اس کی ملنی اور بڑا پتھر جیڑا اس نے اپر ہونا، او اور چلنا دا گھراٹ دانے پھر پینا آ۔ اب یہ جیڑا تساں تکنے پے ہو، انہاں اس لے پانی نی کافی زیادہ قلت ہے، جس نی وجہ توں اس کی او کرنے کہ ڈک لائی چھوڑنے اگے پانیاں نے، تے پانی پھر واپس جس لے تھوڑا بہت بننا آ، پریشر وچ، مطلب اس تالاب وچ پانی کھلنا آ جس لے، اولا پھر اس کی کھولنے، پانی پھر اس سائیڈ اپروں چلنا آ اپنے اس نالی وچ زیادہ فلو نے نال جس لے اچھنا، زیادہ فلو نال جس لے اچھنا تے اس نالی چوں زیادہ سپیڈ نال پانی گزرنا۔ اس فیتے کی ٹکرانا آ اور انہاں پکھیاں ٹکرانے تو بعد اپرے، اس پتھر نے نال اس نا کنیکشن ہونا آ اور او جوں ہی موو کرنا، اس کی وی اپنے نال پھر آہستہ آہستہ موو کروانا آ اور پھر آہستہ آہستہ او سپیڈ پکڑی کننا۔ اور نیچے توں ہائے آلی جیڑی جگہ ہی ہے، اتھوں اس نے دانے اپروں اس جگہ اپروں ٹینے، اس جگہ اپروں دانے ٹینے، اور جتھے یہ پتھر ٹکا ہوا، پتھر جام آس، جتھے یہ پتھر، اپنے اتھوں پھر دانے اس سوراخ اچ ٹینے، سوراخ اچ ٹینے تو بعد نیچے اس نے جسلے گھومنا، تے اس نا نیچے آلے سرفیس نے نال رگڑ کھانا، او جیڑا بھی اساں دانا جیڑا اچھنا کنک نا آیا یا مک نا آیا، رگڑ کھانا اور پھر او باریک ہوئی تے آٹے نی شکل اچ اس جگہ ٹین لگی پینا۔ تساں تکنے سو اتھے نیچے پیا ہوا بھی آ آٹا، اس تو پہلے جیڑا انہاں پیٹھا۔ اور دانے جیڑے اے گتھی ہے، اس کی کھولی، اس نے وچ سٹیا جانا۔ اے ایک انجینئرنگ ہے مکمل، جس کی تقریباً ان پڑھ لوگ ہی، جیڑے پرانے دانشمندی نے نال جنہاں اس چیز کی بنایا ہے، اے بھی ایک پراپر انجینئرنگ ہے، ایک نئی ایجاد ہے۔ اور اس کی اج کل بہت گھٹ ہوئی چکے، تقریباً گھراٹ، جنہاں کی اساں ویسے گھراٹ آخنے ہیں، اردو وچ پن چکی آخنے ہیں، اور اس کی بعض جگہوں پر جنتر بھی کری کے پکاریا جانا ہے۔ اور تساں سوچنے ہوسو کہ جس لے چلی پیا نا سپیڈلی، تو مڑی اس کی کھلایا کس طرح جانا ہوسی؟ اتنا وزنی پتھر آ، اس کی کھلانا بھی بڑا مشکل کم آ۔ تو اس کا نا، تو معاذ دسو کہ روکنے کس طرح اس کی؟ سب سے پہلے گھننے نا، اے ڈنڈا ایک موٹا۔ اس طرح ڈنڈا کی نہیں، اس کی رکھنے اتھے۔ ہتھا پانے، پھر اسی زور لانے۔ تے اس نی پھر مقدار کم ہوئی جانی، تے اس ویلے سلو ہونا جانا، تھوڑا جہا سلو ہونا، تے اس نے پھر ایک کڈی تے اس نے وچ چھپ جانی۔ اے گڈی تکی سکنے تساں، کتنا کسیا ہوا ہے۔ اس وجہ سے ہور سے دسنے۔ اچھا، دوا اس نے جیڑی ایک اور ٹیکنیکل کم آ، او اس طرح نا آ کہ موٹا تے نکا کس طرح تساں پینا ہے دانے کی۔ او اس کی بائی، اس طریقے نال جھبلی بائی تے مڑی اس نے نال، نال اس نے نکا جا او ٹکا ہوا آ۔ اس کی اگے پچھے اگر کرسو تساں، یا اگے یا پچھے کرسو تے پھر اس نے اے جڑا گھراٹ آ نا، گھراٹ نا پتھر، جنتر نا پتھر، اے چان ہونا یا پھر نیچے ہونا، تے اس نی وجہ تو گھراٹ نے دانے موٹے، دل یا پھر آٹا نکا پینا ہونا۔ اس تو بعد اے کچھ جے تساں تکنے سو، اے وی مطلب ہینڈ میڈ ہے، تساں تکی کنو کہ جس طرح تساں چیڑ نے بوٹے نو آسنے، اس نے اگلے اس کی سمرو اساں آنے نا، سمرو نے اگلے پتے اس طرح نے گھنے سمتولے جے تے انہاں کے اکٹھا کری تے بنی تے اس طرح نی او بنانے، کوچی بنانے، اس نے نال پھر بہاری نا کم گھنے، مطلب صفائی نا کم گھنے، صفائی کرنے اس نے۔ اس نی بناوٹ نے حوالے نال اگر گل کیتی جائے تاں تساں تکی سکنے او پتھر رکھی کے دیواراں بنائیاں جانیاں۔ تساں تکنے سو دیواراں بنائی، اپر اس کی ترپال اس مارے سٹیا گیا کہ اگر بدل شدل ہونا ہے تاں دانے آٹا بچیا ہوا رہے، اے جڑی انہاں بنائی وی جگہ اے وی بچی وی رہے۔ باقی تساں تکنے او، او پار جڑا اے اس طرح نے پتھر اس نے اے وی ٹکا ہوا، ادھر وی ٹکا ہوا، ادھر وی ٹکا ہوا۔ اے پتھر لگنا آ اس گھراٹا نا، اے جڑا موٹا پتھر آ نا، اے آہستہ آہستہ چلی چلی نا، تے کچھ عرصے بعد جس لے زیادہ چلنا تاں او کسی نا، تے چھوٹا ہوئی جانا، باریک ہوئی جانا، جس طرح او پار باریک ہوا پتھر ٹکا ہوا، اے ٹکا ہوا، اس طرح او باریک ہوئی جانا۔ تے انہاں کی پھر چینج کرنے، چینج کرنے نے مارے اے تساں تکنے ہوسو کہ اے جڑا پتھر اے ٹکا ہوا، اس طرح نے موٹے موٹے پتھر مختلف علاقیاں چ بہت گھٹ جگہ پر ہونے، پکے پتھر جڑے ہونے صحیح اوریجنل۔ انہاں پتھراں کی اس طرح نے موٹے موٹے پتھر، اس طرح نے پتھراں کی او پھر کیا کرنے، جڑا بندہ کاریگر ہونا، اے بنائی سکنا آ، او بندہ پھر جانا، اس نی پہچان کرنا کہ پتھر آیا پکا آ، مقدار اچ ہی اس جڑا چٹو آ، اس نے، اس واسطے پورا اچھی سکنا یا نہیں۔ تاں پھر اس تو بعد اس کی او سائیڈاں ساریاں اس نیاں تراشنے اور اس طرح نا اس کی او گول بنانے۔ گول بنائی تے پھر اس کی تساں تکنے سو کہ اتھا پر لانے واسطے کہ اتنا وزنی پتھر اتھا آندا کس طرح جانا، لایا کس طرح جانا، اس نا کنیکشن کس طرح جوڑیا جانا۔ اے اساں، اے سارے جڑے ٹیکنیکل کوسچنز ہے، اے اساں پورے اسے گھراٹ نے جڑے مالک کے کافی زیادہ انہاں نی عمر وی ہوئی چکی ہے۔ بابا کاظم صاحب، او مستریاں نا وی کم کرنے۔ اساں پورے انہاں کولوں ٹائم گھنساں اور انہاں کولوں اے ساری تفصیلات گھنساں کہ کس طریقے نے نال اس کی لایا جانا۔ اج تاں انہاں کی میں فون کیتا سا، انہاں دسیا کہ پانی کم آ، اج نہ اچھی سکن لگے، چونکہ گھراٹا چ پانی نی مقدار کم ہی، گھراٹ چلائی نہ سکنے۔ تھوڑی دیر پہلے اساں پانی روکی تے گھر گئے ہاں۔ نیکسٹ انشاءاللہ کل یا پرسوں اساں تساں کی دانے پی تے دیو۔ ناظرین، ایک اور ناں ماڑی نظر چڑھا تھا، اس کی اگر نہ بایا جانا وچ تے ایک زیادتی سی۔ اس مارے اساں نے اج کل سوشل میڈیا پر کافی ایکٹیو ہے، سعودیہ ہونے، سروئے نال تعلق ہے ساجد رحمان صاحب نا۔ انہاں نے ماڑے خیال اچ ناں لکھیا ہوا ساجد اور لکھیا ہوا تھا، اگے ماڑے خیال اچ انہاں نے دانے پین گئے ہوئے تو واپس گئے اٹھی ہوئے، اگے ناں پورا نہیں لکھی سکے۔ مے بی، کیا پتہ میں رائٹ ہاں یا رانگ ہے، وہ دسی سکنے، انہاں ناں لکھیا سا یا اس دوا مہینہ آ، دوئے مہینے نا تقریباً اج 15 تاریخ ہی۔ تے اس ٹھنڈے موسم وچ، اس ٹھنڈے پانی وچ کیا میں نہانے وچ کامیاب ہوساں یا نہیں، اے ہن تکنا جے۔ تیاری کرنے پے ہاں جی۔ سردی تے کافی ہے، کیمرے نا وی ڈر آ، معاذ نا وی ڈر آ، چیلنج وی پورا کرنا آ، صابن ہے موجود آ، تے کیا اس وچ کامیابی ہونی یا ناکامی، اے جے تکنا باقی ہے۔